الرحمن الرحيم في العتق وفتحه وقول الله تعالى واذكر فمدين وإطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربا وبه قال حدثنا أحمد بن يونس قال حدثنا عاصم بن محمد قال حدثني واقد بن محمد قال حدثني سعيد بن مرجانة صاحب علي بن حسين قال او په بعض دینونو کې مرایات قضا ده ولو نو تاغي مستقل باب وروړي فضیلت فرقبه یا رقبه لا اعتاق مراد شو او اطعام في يوم ذي مسغبه يتيما ذا مقربا والفسيجان قال لي ابو هريره رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم ايما رجل اعتق امراه مسلما استنقذ الله من كل عبد منه ومنه من النار قال فانطلقت به الى علي بن الحسين فاحمد علي بن الحسين الى عبد له فضربه به عبد الله بن جعفر حسن باب ان يلقى بأفضله به قال حدثنا عبيد الله بن موسى عن او يا بقيمتها عن ابي مرارق عن ابي ذر رضي الله تعالى عنه قال سالت النبي صلى الله عليه وسلم اي العمل يفضل قال ايمان بالله وجهاد في سبيله قلت واي الرقاب يفضل قال اعلاها سمعا والبسها عدالها قلت واي لما قال تعين صالحا او تصنع لاخرها قلت واي لما قال تدعو الناس من الشر فانها صدقه تصدق بها على نفسك او ما يستحق من العتاقه في الكسوف والايات وبه قال حدثنا موسى بن مسعود قال حدثنا سعيد بن قدامة عن هشام بن عروة عن فاطمة بنت المنذر عن اسماء بنت ابي بكر رضي الله تعالى عنها قالت امر النبي صلى الله عليه وسلم بالعتاقة في الكسوف الشمس تابعه علي عن درجة عن هشام وبه قال حدثنا محمد بن ابي بكر قال حدثنا عصام قال حدثنا هشام عن فاطمة بنت المنذر عن اسماء بنت ابي بكر رضي الله تعالى عنها وعنه قالت كنا نمر عند الكسوف بالعتاقة فامن اذا تداعى بين اثنين او بين شركاء قبلي كنا او رفض برا بدا عليه وبطل كينا اعتاق تجدي قبلي كنا ده امام ابو حنيفه رحمه الله عليه بل اعتاق تجدي قبلي يعني نيم دي ازار كانوا نيم حول نيم عبد بعد امام صاحب بني او صاحبين وي باعتاق تجدي قبلي نيم دي ازار ټول اصل کې مولانا صاحب د دې په تعریف کې اختلاف د نجوندار دی امام سے وہی اعتاق ازالت الملک توئی ځان پیدا دا زیب ترمذی کې مرادی دلته د تفصیلا میں ارده به ان شاء الله تفصیلا میں خبر کرانا او تاسو په کتابونو کې دا اصول په کتابونو کې اصول فقہ کتابونو کې دا ویل د امام سے پرې د اعتاق معنا ده ازالت الملک یو رئیس تا مملوک او تا دغه ملک ځای امام سے وی ملک تجزی قبلی اصولا هم زوالا هم نیم کوروالا دا پینزو کتو شریک کور دی دا یونا می حصہ واقعتا بیا می دا بلنا حصہ واقعتا ورا لگ می واقعتا ملک تجزی قبلی اصولا زوالا هم قبلی دا ما کور دی یو حصہ می پا یو خرص سکلا بلا حصہ می پا بل خرص سکلا بل حصہ میں پبل خرص سکڑا تو امام سے وہی ازالت الملک اسم بھی او ملک تجزی قبل اصولا ہاں یہ لگ شیء اخلے او زوالا ہاں یہ لگ خرص ہے ملک تجزی قبل اصولا ہاں زوالا ہاں نداغت پلیز باندینیم خرصو رشی ملک ہے او دا صاحبین پلیز ازالت و رق دے ازالت و رقیت ختمہ والدی ازالت الرق رق وسط دی او ازالت الرق رقیت بیا وسط تجدی نقر لے دا نشی کولی که نیم حور کے او نیم دی عبد پاندشی دکا وسط دی وسط کی تجدی نرد ذات کی تجدی رد وسط کی تجدی نردی سمے ہوئے د امام سے بنی باندې اعتاق ته شو ازالت الملک او ملک تجلی قبلی زوالا هم حصولا هم او د صاحبین بنی باندې ازالت الرق او رقیت وسط دی اگر تجلی نه قبلی نه زوالا او نه حصولا په پیښه په خبر اوس برای مولانا صاحب د امام صاحب بنی باندې اعتاق تجلی قبلی
نیم برای ما آزاد شو ټیک شو نیم آزاد شو او نیم حر شو او نیم عبد د صاحبینو په نسبت باندې اعتاق تجدید قبلی ما نیم آزاد کا ټول آزاد شو اوس براشه مولانا صاحب بس ایمو ثلاثه مسلک مې لګروستو دلته راشه زما او د زید مشترک عبد دی په 1500 ولدري 1500 ما دي په 1000 روپے معاشته ما خپل نیم آزاد د امام ابو حنیفه رحمت الله علیه په نسبت باندې اعتاق تجدید قبلی سجل شو نیم آزاد شو اب سکه سبا هغه هم مې فاسد کړ ولې ځکه چې ټول عبد مخصص شو تجارت له مغشته دي 1500 ولدا 1500 ما خاص به کو کې دي چې په 1200 خرج شي پیسې به تقسیم کو اوس دې نیم آزاد کو نو په نیم څو څه نیم په توګه نه دا د دنیا یا په نه هغه کې وسه نو امام صاحب وایي نیم عبد دی نیم حور دی نو زبا خالد بن منطق یا به مالداري یا به غریبي یا به مالداري یا به غریبي کله غریبو بس ما الله تعالی لپاره غنیم عبد ذات کنو غریب دی غریب دا معنا چې د باقی نیمو پیسې ما سره نشته نو هغه اختیار څه اختیار دی ولا یا هغه باقی نیم آزاد ثواب شي ټول کوا نو هغه باقی نیم آزاد کو نو نیمه معتق ته شو نیمه هغه شو نو ولا به مورد بشری دی او دویم صورت سره دویم صورت دا دی چې هغه استسعاء کی د عبادنا څه دي کې استسعاء کی استسعاء سبا هغه عبد بلګي خصو قیمت به کو هغه 1500 نه دی وخت کې دي چې د ضروري کې دي چې د 800 وي کې دي چې د 1200 وي نو قیمت به کو قیمت عدل راځي یعنی قیمت معاملو کې دوه عادلین قیمت مقرر کی او چې قیمت شي نو دا هغه د کیسې باغله استسعاء کوي یا هغه دا هغه یې مثلا په 1200 وایي شپږ سو هغه پیدا کی غون بحول شي ولا نیمه زمانی مرد استسعاء اوس مولانا صاحب چې استسعاء کوي هغه لپاره د عبادت سعی کوي نو په منځله د مکاتب شو نیم خو حر شو په نیم کې په منځله چا شو د مکاتب نو که زه مبصر وما څو صورت شو یا د هغه خپل باقي آزاد کړي ولا په شریک شوه دا بیا د شور مور پیدا بټنې لري ها امیر صاحب نه دا بټنې کې فرق دی ګوره دې بټنې کې فرق خاص ها نو که زه غریب وم دې به څه کوي څو صورتونه دي دې به استسعاء کوي دا چې ما خپلې پیسې پیدا کړه نو ته به غون حر شي او یا به څه یا د آزاد کړي او که چېرته مثال پتا وه عبد وي کېدلی شي استسعاء کوي او دې پنځه دې نه آزادوم نو یو ورځ بدله خدمت کوي یو ورځ ځان ته کار کوي دا بیا صورت پکې شته خو په غنیم کې په شان د مکاتب دی په شان د چا دی د مکاتب او که چېرته زه مالدار وم نو چې زه مالدار شوم نو په هغه ما د هغه حصه فاسده کړله د هغه نو ټول په ما حر شو په دې وخت کې استسعاء نشي کولی بیا ما غلا خیار دی هغه ما چې تا نه ضامن کوم مالدار یې مو نه ضامن کوم زه نه وم خپل نیمه ځان هغه بدیهي خبره ده ولا د دواړو شو او که هغه نه وایي چې ما ته وایي ته خو مالدار یې خو زه دلې نه ضامن کوم پرې ما نه به استسعاء وکړي ممکن ده په جان نه مکاتب او که ما ته وایي چې نه ته زما ضامن یې ما ته نقصان ورسوه نو زه به د هغې حصه غله ورکړم خو زما خوښه ده که زه دا باقي نیم ازادوم هم ځکه نیم ازاد دی نیم ازادوم او که نه ازادوم او چې نه ازادوم یا به زه استسعاء وکړم یا به یو ورځ ما نه خدمت کړي یو ورځ ځان ته کوي په خبره ورسېدی او که چېرته دا زما مذهب او د صاحبینو په نسبت باندې چې ما نیم آزاد که څه شو ټول آزاد شو ګوره اوس که زه مالدار وم نو زه د هغه د حصې ضامن که زه مالدار وم د هغه د حصې
اوس هغه کې د استسعاء کولی شي استسعاء نشي کولی نه اعتاق کولی شي اعتاق زمانه طرف نه شو ولا زمانه دا غیر استزام یو صورت دی او که زه غریب وما هم ټول آزاد دی ولی زمانه که زه غریب هم ټول آزاد دی ولی زمانه دی به څه کوي نه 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 ټول آزاد دی خو خدمتګار نه شي کولی دا نه پیسې هم کوه هغه اوس حر دی د ده د حصې ضامن دی خو په شان د مکاتب نه په شان د حر مدیون نه د ده د حصې ضامن دی په شان د مکاتب نه په شان د حر مدیون قیمت به شي اوس خو حر دی او به ګوري چې تا نه مونه اخذو د څو وي د 1200 سوو دا شپږ سوه دي نو شپږ سوه به هغه پورې کړه که حر مدیون شي صاحبینو په دې څنګه شو تاسو باندې بیا پخومه چې که زه مالدار ومه نو ټول زمانه طرف نه دا د اعتاق تجدید قبلی نه د دغه ضامن شو یو صورت دی بس د هغه حصه مې فاسده کړه ابد په قیمت چې د هغه په هر څونه کېده هغه به د هغه حصې پیسې ورکړم او که چېرته زه غریب ومه نو ما خو ثواب ګټلی دی نو زه هغه د په ضامن نه ګرځمه او آزاد د ټولو زمانه طرف نه وړې زما ده صرف څه به شي لکه هغه په شان دا وختي صورت کې مقاتل و په نیم کېدل داسې چې لکه حر دی او مدیون دی خلاصه شوه خبره اوس به راشو ائمه ثلاثه هغې څه وایي هغې په لامیانس کې هغه شته خبره هغې وایي که دا سړی موثر دی مالدار دی نو په دې صورت کې اعتاق تجدید نه قبلوي او که دې غریب دی نو بیا تجدید قبلوي دا پېکه د ائمه ثلاثه وبلل زه مالدار یم او مالي مزاد نو اعتاق دې وخت کې تجدید نه قبلوي صاحبانو په شان دي شو ټول آزاد شو دا ضامن شو او که زه غریب ومه او مالي مزاد کا نو دې پکې چا سره ملګري دي امام صاحب سره دې مزاد شوی دی دین پاتې دی نو هغه دین چې پاتې دی نو څه به کوي مولانا صاحب دی دا خو به دیږي چې دی آزاد کړي او که دې نه آزادوي نو یا په شان د مکاتب دی استسعاب کوي یا یو ورځ ځان د خدمت کې یو ورځ د خدمت کې خلاص خبره خو رسېدلی که نه دا اوس مخکې ده اذا کان عبدا بین اثنین او امة بین شرکا ګوره امام بخاري د دوړې په ډېرو مسالو په منځ کې وي دا درپسې وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن انصار بن ابي رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال من اعتق عبدا بين اثنين من كان موسرا قوم عليه ثم يعتق نقوم عليه ثم يعتق ګوره دا ثم يعتقون معلومیږي چې د چا مسلک راجح دی د امام صاحب یعنی هغه اعتاق تجدید قبلی ثم يعتق بیا دې ازادي کي معلومیږي دا چې نیم حر شوي دی نیم عبد دی دې ګران دې کم به وایو خیر فإن كان موسرا کدا معتق موسر دی مالدار دی ذو یسر نو قوم قیمت دې شي په ده باندې نو چې قیمت شي ځکه زما غرض دی نو ثم يعتقو بیا دې خپله حصه ازاده کړي هغه له به تاوان ورکړه نو قیمت به شي په زر مو هغه چې غوزر نه وي مراد اوسه کېدای شي دې وخت کې د زر وي یا 200 وي د 200 وي د 1200 وي 1500 وي برانګراني ګرداني عیب هم پکې راځي نو ثم يعتقو اوس دا د چا لپاره دی شو د امام صاحب چې کول نه دی آزاد په صاحبانو خورت شو لیکن مولانا صاحب ائمه ثلاثه هم دا راځي ائمه ثلاثه وایي که دې موثر ټول آزاد شو وایي خدای نه پوهېږي په خبره هغه په معسر کې یادی چې نیم آزاد دی او نیم نه دی آزاد یاد دی پوهېږي او که مالدار اوسه دي ټول آزاد که در راغلی چې ضامن پیسې را سره شته او دا موثر دی وایي ثم يعتقو وایي موثر دی بیا څه وایي ثم يعتقو مالدار دی مولانا صاحب او بیا پورا نه دی آزاد هغې وایي که مالدار پورا ټول آزاد شو ولا زمانه هغه له تاوان وکړم که غریب ومه نو نیم آزاد دی او نیم نه او دا سړی موثر دی وایي ثم يعتقو دا اول به قیمت شي نو ثم يعتقو هغې نه پس به هغه دویمه حصه به ازاده کړي ځکه لومبیا کې من عتقه مخکې ازاده کړې ده نو حدیث د چا دلیل شو څه وایه د امام صاحب هم په ائمه ثلاثه خلاف رد شو هم په صاحبانو باندې او متابعي قول د امام ابو حنیفه رحمة الله علیه توکل وکړئ وبه قال حدثنا اوس د روستو کوم روایت راځي او هغه د ائمه ثلاثه ظاهر کې دلیل ګرځي نو
هغه به معنا او کما تطبیق پیرا علماء قال أخبرنا مالك عن نافع عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما وعنه أن رسول الله صلى الله عليه وسلم قال من أعتق شركا له في عبد فكان له مال يبلغ ثمن العبد ثم يبلغ ثمن العبد ثمن قيمة مراد ذكره ثمن پیسې نه مراد په دلیل د نورو روایتو هغه وخت په زرو 1500 د دې اوس کې دي چې بیان کړی وي بل نه راځي په خپل وجه قوه منع ثمن مراد دي لك قيمة ثمن او قيمة دي فلا مديات دي كده قوم العبد عليه قيمة عدل والبسيطة فقلت فيها شركاؤهم يا فأعطى شركاءهم حصتهم وعتق عليه العبد وعتق عليه عبد بدبا دي أزاد شو والبكم وإلا أو كمالي نو فقد عتق منهما اعتقدني ازاد کړی دي نیم خور دي خدا ظاهر کې د چا لپاره دلیل شو د ائمه ثلاثه الکه وګورئ کېده اګه مالدارو نو ټول ازاد شو او که غریبو نو نیم ازاد شو دا د ائمه ثلاثه دلیل شو لیکن مولانا صاحب مونږ وایو چې دا صورت د مالدارۍ کې نیم ازاد دی خدا د باب د ينبغي نه لفکر دا د کلمه زاده هغه تاوان ورکه نو ما خو ویلو چې تثبیت وکړه نو دا راځي نه مزاد امام کې سره مناسبت یې راځي دا باندې کې ور قوم العبد عليه قيمه عدل وقعد يا ورد کړی استاد یې دا بیا زموږ دلیل دی خو ظاهر کې ګول دا ابو راځي چې حقیقت کې ګول زموږ دی ورخه من اعتق شركا له في عبد فكان له مال المالدار نو په مالدار صورت کې هغه څه وایي ټول دا څه وکړه يبلغ ثمن العبد قوم العبد عليه اطلاق چاکو عبد اطلاق چاو جمعنا معلومی کې چې ټول نه ده ولذلك قيمة عبد وقلت لشركائه وعتق عليه العبد عبد فيزاد شو دا نه هغه وخت آزادو چې پیسې ورکړل ټول آزاد شو معلومیږي دا چې مخکې نه دي آزاد خلاص شو خبره ها وبه قال حدثنا عبيد بن اسماعيل عن ابي اسامه عن عبيد الله عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنه قال رسول الله صلى الله عليه وسلم من اعتق شركا له بمملوك فعليه عتقه كله ان كان له مال يبلغ ثمنه وان لم يكن فعليه عتقه كله لأن من دليله ان كان له مال يبلغ ثمنه يدفع عليه عتقه بدل ان كده باقي من مدار کی تو معلومی کړه چې باقي مدار نه کنا مونږ ها قيمة عدل المعتق وهو دغ منه ما اعتق قال حدثنا مسدد قال حدثنا بشر قال حدثنا ابن مالك قال حدثنا حماد بن ايوب عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنه عن النبي صلى الله عليه وسلم قال من اعتق نصيبا له في مملوك او شيئا له في عبد فله ما يبلغ قيمته من قيمة العدل وهو عتيق قال نافع والا فقد قيمت ورقولنا فسدات شو فصورة مالداري كرام جاء أيوب الهادي يسير قال هنا في منصر بالحديث وبه قال حدثنا أبو الحديث ابن عمر لبنله حديث ابن عمر لو أنا مشكلي كما كم ليه وأنا جاهو ثم يعتقوا النبي عمر وما حديث والفسيح وبه قال حدثنا أحمد بن مقدام قال حدثنا مولى بن سليمان قال حدثنا موسى بن عقبة قال أخبرني نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنه كان يفتي بالعبد بالأمة تكون بين شركاء فيعطيك أحدهم نصيبه منه ويقول قد وجب عليه عتقه كله إذا كان وجب عليه جوان جد باقي ذلك ما شاء الله وما قال ابن عمر رواية تزويد بالجهام يبلغ يقوم من ماله قيمة العدل ويدفع إلى شركاء ينصبهم ويخلى سبيل المعتق يخبر بذلك ابن عمر رضي الله تعالى عنهما عن النبي صلى الله عليه وسلم ورواه ليس بن أبي ذئب بن إسحاق وجويرية ويحيى بن سعيد وإسماعيل بن أمية عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنه عن النبي صلى الله عليه وسلم مختصرا فأخذ إذا أتى نصيبا في عقد وليس له مال مخصوص على عبد غير مشهود عليه على نحو الكتابة على نحو الكتابة زمان بيجي إذا نيم حر دي أو نيم عبد دي تجدي قبلي أو جدول حري جاء مديون دي جاء مولانا وبه قال حدثنا أحمد بن أبي رجاء قال حدثنا يحيى بن آدم قال حدثنا يزيد بن خالد قال سمعت قتادة قال حدثني النضر بن أنس عن بشير بن نهيك عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم من أعتق شقيصا من عبد
ماله إن كان له مال والآن عليه. سامنا من غير ذلك إلى أذان تلخ تبي غمك ولا وإلا قوم عليه واستدعي به غير مشكوك عليه. تابعه حجاج بن حجاج وأبان موسى بن خلف عن قتادة اتصله شعبة وأبو الخطأ والنسيان بما دخلوا به إذا خطأوا النسيان دول بكنافذ دي أتاقلكهم وطلاقهم ونحوه ولا علاقة إلى وجه الله. دا منو نه کې چې کله شیطان په نوم د ذات کنه ازادي د بوتانو په نوم د ذات کنه ازادي بلې په خلکو د بوتانو په نوم بلا پر اعتراض کړی کړه څو چې آزاد لا عطاقه الا تعتق الا لوجه الله الله لپاره کې ریا ان مکوي دور مقاصد کوم ورته به وقال النبي صلى الله عليه وسلم لكل امرئ ما نوى د ناسي او د مفتح نیت دي الله خلک ته د مفتح نیت دي چې کله سره معنا بیا د نیت کوي دا خو د ګناه د ثواب سره متعلق د حدیث الله کله حدیث استعمال ہے شابه به قال حدثنا الحميدي قال حدثنا سفيان قال حدثنا مسعر بن قتادة عن زرارة بن ابي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم ان الله تجاوز لي عن امتي ما وسوست به اسم لکھتا به قال حدثنا موافق لمنیت نہیں اور مفتی اور ناسی لمنیت نہیں نو زویم کہ دا نیت خبر نہ دا حدیث پاس سره موجود تے صلاۃ جدهن جد وهزلهن جد ایک حدیث الطلاق والعتاق والرجعه مخکې د مولانا سفيان قال حدثنا يحيى بن سعيد محمد بن ابراهيم التيمي عن قبة بن وقاص الليثي قال سمعت عمر بن الخطاب رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال الاعمال بالنية ولامرئ ما نوى فمن كانت هجرته الى الله ورسوله ومن كانت هجرته لدنيا يصيبها وامرأة يتزوجها فهجرته الى ما هاجر اليه فقل اذا كان لعبده ولله وله العباد او نیت عید نکوږي او بخلاص کې اشهاد ضروري دي لازم نه گواہی او پرې نه آزاد کبي هم آزاديږي په اشهاد کې دا پیدر چې سبا د سړي د خپل قول نه وونه کې معنی آزاد کړي ها وبه قال حدثنا محمد بن عبد الله بن عمر محمد بن بشير بن اسماعيل عن قيس بن ابي هريره رضي الله تعالى عنه انه لما اخبر يريد الاسلام ومعه غلامه بلغ كل واحد منهما من صاحبه فاخبر بعد ذلك وابو هريره جالس مع النبي صلى الله عليه وسلم فقال النبي صلى الله عليه وسلم يا ابا هريره هذا غلامك قد اتاك فقال اما اني اشهد بانه حر قال فهو حين يقول يا ليله بدورها وعنائها على انها من دار الكفر الجديد وبه قال حدثنا عبيد الله بن سعيد قال حدثنا ابو اسامه قال حدثنا اسماعيل بن قيس عن ابي هريره قال لما قدمت على النبي صلى الله عليه وسلم قلت في طريقي يا ليله من دورها وعنائها على انها من دار الكفر الجديد قال وابق مني غلام في طريقي فلما قدمت على النبي صلى الله عليه وسلم فبايعته فبين انا عنده انطلع الغلام فقال لي رسول الله صلى الله عليه وسلم يا ابا هريره هذا غلامك فقلت هو حر لوجه الله لم يقل ابو بكر بن عن ابي اسامه حر وبه قال حدثنا شهاب بن عباد قال حدثنا ابراهيم بن حميد بن حميد بن عبد الرحمن الرؤاسي عن اسماعيل عن قيس قال لما اخبر ابو هريره ومعه غلامه وهو يطلب الاسلام وقال احدهما صاحبه فقال اما اني اشهد بانه لله باب ام الولد فديك اختلاف تنقول داود ظاهري ويوم ولد خرسيجي او ذا ايما اربعه فدين خرسيجي اعتقها ولدها حق حريت بك موجود شو سبق كده مولانا قال ابو هريره رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم من اشهر سنه ان تركنا مضربتا وبه قال حدثنا ابو اليمان قال حدثنا شعيب بن الزهري قال حدثني عروه بن زبير عن عائشه رضي الله تعالى عنها قالت كان عقبه بن ابي وقاص عهد الى اخيه سعد بن ابي وقاص ان يقبل اليه ابن وليده زمعه كان عقبه انه يبني فلما قدم رسول الله صلى الله عليه وسلم زمن الفتح اخذ سعد ابن وليده زمعه فاقبل به الى رسول الله صلى الله عليه وسلم واقبل معه فقال سعد يا رسول الله صلى الله عليه وسلم هذا ابن اخي عهد الي انه ابنه فقال عبد بن زمعه هذا يا رسول الله صلى الله عليه وسلم اخي بن زمعه ولنا بناجه إلى ابن وليدة زمعة فإذا هو أشبه الناس به فقال رسول الله صلى الله عليه وسلم هو لك يا عبد بن زمعة من أجل أنه ولد على بناس به وقال رسول الله صلى الله عليه وسلم يقتدي به يا سودة بن زمعة لما رأى من شبهه بعضة وكان سودة زوج النبي صلى الله عليه وسلم أو بيع المدبر المدبر لا يباع ولا يوهب ذلك الذكر رواية ما تخبر الله سكر به قال حدثنا آدم بن أبي ياسر قال حدثنا شعبة قال حدثنا عمرو بن دينار قال سمعت جابر بن عبد الله قال اعتق رجل منا عبدا له عن دبر فتح النبي صلى الله عليه وسلم به فمنعه قال جابر
وهيبته. ولا صفة لگی زمخ کی مرف ولا نتمر صفة لگی كأغمر في زمان مخ مالي كمالي هو أو كل عصبات بالبرودي پتہ نہیں لگی تو مفهوم شيء ولا خاصه مبهم شابه به قال حدثنا ابو الوليد قال حدثنا شعبة قال اخبرني عبد الله بن دينار قال سمعت ابن عمر رضي الله تعالى عنهما يقول نهى النبي صلى الله عليه وسلم عن بيع ولا يؤذن وعن هبته. وبه قال حدثنا عثمان بن ابي شيبة قال حدثنا جرير بن منصور عن ابراهيم عن الاسود عن عائشة رضي الله تعالى عنها وقالت اشتريت بريدة فاشترت اهلها ولدها وذكرت ذلك للنبي صلى الله عليه وسلم فقال هذه فيها فانما الولاء لمن اعطى الورقة فاعتقتها فدعاها النبي صلى الله عليه وسلم فخيرها من زوجها فقالت لو اعطاني كذا وكذا ما ثبت عنده فاختارت نفسها. فهم اذا وصل الرجل يوعبه فهل يفعل اذا كان مشركا؟ قال ابن عباس للنبي صلى الله عليه وسلم فاتيت نفسي وفاتيت عقيلا. وكان علي بن ابي طالب له نصيب في تلك الغنيمه التي اصاب من ابيه عقيل وعمه عباس. وبه قال حدثنا اسماعيل بن عبد الله قال حدثنا اسماعيل بن ابراهيم بن عقبه عن موسى بن عقبه عن ابن شهاب قال حدثني انس بن مالك رضي الله تعالى عنه ان رجال من الانصار سالوا رسول الله صلى الله عليه وسلم فقالوا اذا فلنترك لابن اختنا عن عباس فداءه فقال لا تدعون منه درهما فبعثني المشرك. وبه قال حدثنا عبيد بن اسماعيل قال حدثنا ابو اسامه عن هشام قال اخبرني ابي ان حكيم بن حزام اذى في الجاهليه 100 رقبه وحمل على 100 بعير قال 100 بعير فلما اسلم حمل على 100 بعير واذى 100 رقبه قال وسالت رسول الله صلى الله عليه وسلم فقلت يا رسول الله صلى الله عليه وسلم ارايت اشياء كنت اصنعها في الجاهليه كنت اتحنث بها يعني اتبرد بها قال رسول الله صلى الله عليه وسلم اسلمت على ما سمعت من خير اسلمت على المقابله البلدي وعوض ارجي جتا سكري راي فبركات والاسلام در كنون سوال او يا اسلمت كائنا على ما سلفا وكتبه چې هغه دي کې په کفر کې وا نو سوال معتبريږي نو مې مخکې معتبر نه و خو د دې اسلام د وجه نه معتبر شو کتاب الایمان کې پوره تفصیل ویل دي ها او من ملك من العرب حقيقه امام ابو حنیفه او شاذ قول دي او یې د نوم بعضي بعض شارحین د امام سے مذهب کړو د حیران اصل تجازات نه دي رسول دا د اردو کتاب یو د یو نه ګوري بل د بل نه ګوري په دې اجماع ده چې عربو کې رقت ترقیه کیږي خبر خلاصه امام صاحب یو شاذ قول دی پکې مذهب د امام صاحب د صاحبین ټول ائمه او عوداري چې عرب رقیق جوړي دي د دنیا دلایل مرته دی وسوي دا څه پسې او ما وجمع فدا وسبب ذریه او خرصه کې یو جمع او فدیه او سبب ټول جایز دي ها قول الله تعالی ضرب الله مثلا لوکن عام دي د عرب وي د غیر عرب تو په اولاد اسماعیل کې غلط یو حدیث پکې دی خدای دا کې مې کاوه غلامان دې ما جوړاوه او که جوړم کړل نو آزاد کې دا مقصد دی تور پسې لا يقدر على شيء وما رزقناه من رزقا حسنا فهو ينفق منه سرا وجهرا هل يستوون الحمد لله ما رزقنا يا رب وبه قال حدثنا ابن ابي مريم قال حدثنا قال حدثني وقيل عن ابن شهاب ذكر عروه ان مروان والمسور بن مخرمه اخبره ان النبي صلى الله عليه وسلم قال حين جاءه رضي الله تعالى عنها دبن المصطلق وكذا كل اولاد اسماعيل دور بسيط اي يرد اليهم اموالهم وسبيهم وقال ان معي من ترون واحب الحديث الي اصدقه فاختاروا من الطائفتين من مال عليه مسلم وقد عربي قوم د پیغمبر مبارک پکې رضا کړی دا شابه قد كنت استعنيت به وكان النبي صلى الله عليه وسلم ينتظرهم بالعشرة ليلة حين قبل من الطائف فلما تبين لهم ان النبي صلى الله عليه وسلم غير راد اليهم الا الى الطائفتين قالوا فانا نختار سبيلا فقام النبي صلى الله عليه وسلم في الناس فاثنى على الله ما هو اهله ثم قال اما بعد فان اخوانكم قد جاءونا تائبين واني رايت ان ارضي اليهم سبيلهم فمن احب منكم ان يطيب ذلك فليفعل ومن احب ان يكون على حظه حتى نعطيه اياه من اول ما يفيء له علينا فليفعل. فقال الناس طيبنا لك قال انا لدي من اذن منكم من لم يأذن فارجعوا حتى يرفع الينا عرفاءكم امركم. فرجع الناس فكلمهم عرفاءهم ثم رجعوا الى النبي صلى الله عليه وسلم فاخبروه انه طيب واذن فهذا الذي بلغنا عن سبيل النبي اوادنا وقال انس قال عباس النبي صلى الله عليه وسلم وفادت عقيلا هذه يقول في ديت ويش بخبر او بريدل خودن به قال حدثنا علي بن حسن قال اخبرنا غلام جوړي دي شي کنه قال اخبرنا ابن عمر قال كتبت الى نافع فكتب الي ان النبي صلى الله عليه وسلم وهم قارون غافل وانعمهم قال الماء فقتل مقاتلهم وصفر ذرنيهم واصاب منهم جويريا بنت حارث او ايه داري رمش قسمه توا
پیغمبر مبارک د جوړی آزاد کړه او نکاح وسره وکړه نو صحابه د هغه قوم چې څومره خلې وي ټول آزاد دي دا د دې خپلوانی دي د پیغمبر ام المؤمنین خپلوانی دي آزاد دي حدثني به عبد الله بن عمر وكان في ذلك الجيش وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك بن ربيعه بن ابي عبد الرحمن محمد بن يحيى بن حبان عن ابن محيرز قال رايت ابا سعيد فسالته فقال خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم في غزوه بني المصطلق فاصبنا سبي من سبي العربي فاستحينا النساء فجلنا علينا الغصبه فاخذنا عرضا سألنا رسول الله صلى الله عليه وسلم قال ما عليكم ألا تفعلوا ما من نحمد إلى يوم القيامة إلا وهي كائنة وبه قال حدثنا زهير بن حرب قال حدثنا جرير عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال لا أزال أحب بني تميم حافظ وحدثني ابن سلام قال أخبرنا جرير بن عبد الحميد عن المغيرة عن الحارث عن أبي زرعة عن أبي هريرة رضي الله عنه عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال ما زلت أحب بني تميم منذ ثلاث سمعت من رسول الله صلى الله عليه وسلم يقول فيهم سمعته يقول هم أشد أمتي على الدجال قال وجاء صدقته فقال رسول الله صلى الله عليه وسلم وكان سبية منهم عند عائشة فقال أعطنيها فإنها من ولد إسماعيل فأقدم أن أنت وجاريته وعلمها قال حدثنا إسحاق بن إبراهيم سمع محمد بن مسلم المطلق عن الشعبي عن مرتضى عن أبي موسى رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم من كانت له جارية فعلها وفعلها وأحسن إليها ثم أتتها وتزوجها كان له أجران وباب قول النبي صلى الله عليه وسلم العبيد إخوانكم فأتقوهم أو يا مؤمنات لمسلمانات إنما المؤمنون إخوة لا ترحمن وجنا وإشابة وقول الله تعالى اعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين إلى قوله مختارا فخورا ذي القربى القريب والجنب القريب والجار الجنب ويعني صاحب في سفره وبه قال حدثنا آدم بن قال حدثنا شعبة قال حدثنا واسع بن الأحدب قال سمعت معروف بن سويد قال رأيت أبا ذر الغفاري رضي الله تعالى عنه وأنه عليه حلة وعلى غلامه حلة وسألناه عن ذلك فقال إني سألت رجلا فسألني فكان إلى النبي صلى الله عليه وسلم فقال للنبي صلى الله عليه وسلم وعيرته بأمي ثم قال إن إخوانكم خوالكم وجعلهم الله تحت أيديكم فمن كان أخوه تحت يده فليطعمه مما يأكل وليلبسه مما يلبسه ولا تكلفهم ما يقولون خطبه مساوات عمل پیغمبر مبارک مقصد مواسات بجا عمل کا مساوات ما يغلبهم باعينهم باب العبد إذا أحسن عبادة ربه عز وجل ونصح سيده به قال حدثنا عبد الله بن عمر ودي وجه کې دعا عمل کوي د خیر د وخت ما وخت کې تیر شوی دوباره درته هغه دعا عمل دي چې یو بل سره تضاحم لري دلته د مولا کوي دلته د مثبت دي الکه مانځل دي د مولا کار پاتې يعني دعا هذا عمل خپل من بسلري تزاحم لري نرجو نوع الى اجر ذلك الدعاء عمل في ذكر الله ودي خبر الله يسوع دعاء عمل في دعاء دري عمل في دري يسوع ترور عمل في ترور اجر دعاء نوع الى اجر وكما اسباب مولانا سيبا يوم بتر تزاحم لري والبسيشا النبي عليه عمر رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال العبد اذا نصح سيده واحسن عباده ربه عز وجل كان له اجره مرتين وبه قال حدثنا محمد بن كثير قال اخبرنا سفيان بن صالح بن شعبي عن ابي موسى الاشعري رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم ايما رجل كانت له جاريه اتبعها وارسل تعليمها واعتقها وتزوجها فله اجران وايما عبد اتى حق الله وحق ماله فله اجران وبه قال حدثنا بشر بن محمد قال اخبرنا عبد الله قال اخبرنا يونس عن الثوري قال سمعت سعيد بن المسيب يقول قال ابو هريره رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم للعبد المملوك الصالح اجران والذي نفسي بيده والذي نفسي بيده مدرج دراوينا دي هذا ابو هريره قال وسلم ذا فرد وایو قال ابو هريره رضي الله عنه والذين يولوا الجهاد في سبيل الله والحج وبر امي وذا پیغمبر مبارک کو باقی وفات وا جب دے ہم لا احمد وانا مملوك تمنا نکئی ہاں وبه قال حدثنا اسحاق بن نصر قال حدثنا موسى بن القمشي قال حدثنا ابو صالح عن ابي هريره رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم يوم ما لاحدهم يحسن عباده ربه وينصح لسيده ابو كرامه التطاول على رقيقه وعوده عبده وأرضه
خدمت کول ها وقول الله عبدي وعبادي وامتي شي خود به روایت کې راشي چې عبدي او امتي مو آیا هغه تعلیب دیتا هغه منع نه ده شابه مولانا وإمائكم وقال عبد المملوكا وألف يا سيدنا هذا الباب وقال عز وجل عبادكم نسبت عباد الانسان تو شو نه شو دا نه دي چې تاسو عابدين دي عبديت مرایدوب ته ویل کېږي خادم ته ویل کېږي خدمت ته وایي وإمائكم عبدا مملوكا استاذ عبد بيشو وألف يا سيدها ولمجد سيد بلاد الباب وقال من فتياتكم المؤمنات فتاة مطبي وقال قوموا إلى سيدكم واذكرني عند ربك نسبة لا تقول شيء كتب يا رواية كنت غربان دي بخاري كي ربي مو آيا أغي جواب باوكم لا يقول شيء رب أمانا دا مربي سر دي عند سيدك رب مانا مطابي دا يقول بيت لك ومانا دا مربي أغا چاہتا وہی چی ایصال دا شکي إلى كماله شيئا فشيئا نحقق رب الله دي مجازي بندہ دي ورپسے وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى بن عبيد الله قال حدثنا نافع بن عبد الله رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال إذا نصح العبد سيده وأحسن عباد ربه قال له به قال حدثنا محمد بن علاء قال حدثنا موسى بن قريظ عن ابي قرة عن ابي موسى رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال للمملوك الذي يحسن عباد ربه ويؤدي الى سيده الذي له والنصيحة والطاعة أجران. وبه قال حدثنا محمد قال حدثنا ابن بدر قال أخبرنا عن همام بن منبه أنه سمع أبا هريرة رضي الله تعالى عنه يحدثه عن النبي صلى الله عليه وسلم أنه قال يقول أحدكم أطعم ربك وزق وقوة ودودة ربك اسق ربك وليقل سيدي ومولاي دا محمول دي فتالي بهتر دا چې دا قسم کاوه جواز شته یا د به زمانه سره متعلق اذا خلق لګي د غیر الله هغه د مسلمانانو چې نه وي نو احکام پروتو نو تنفر پیدا کاو لکه څنګه چې خبر حرام شو لوخي ورته حرام کړی ولا يقول احدكم عبدي وامتي وليقل فتايا وفتاتي حالانکه دا غلی مخکې دې رجو من فتياتكم المؤمنات ملي شوی دی او عبادكم او امائكم ملي شوی دی او ربکم دې رجو اذكرنا عند ربك یاد دی او حکایت دا او شرک مثال شرک احوال شي نو څنګه با یوسف علیه السلام ته نسبت د شرک شي او پیغمبر علیه السلام نه قلم کړی دی ورپسې به قال حدثنا ابن مالك قال حدثنا جرير بن خالد عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما قال قال النبي صلى الله عليه وسلم من اعتق نصيبا له من الارض ولا له من المال فيبلغ قيمته قيم عليه قيمة عبد وعتق من ماله والا فقد اعتق منه ما اعتق. وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى بن عبيد الله قال حدثنا نافع بن عبد الله رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه وسلم قال كلكم راع ومسؤول عن رعيته فالامير الذي على الناس راع عليهم ومسؤول عنهم والرجل راع على اهله على اهل بيته وهو مسؤول عنهم والمرأة راعية على بيت مالها وولده وهي مسؤولة عنهم والعبد راع على مال سيده وهو مسؤول عنه على كلكم راع وكلكم مسؤول عن رعيته. وبه قال حدثنا عن الزهري قال حدثني عبيد الله قال سمعت ابا هريره وزيد بن خالد رضي الله تعالى عنهما عن النبي صلى الله عليه وسلم قال اذا زنت الامه فجلدوها ثم اذا زنت فجلدوها ثم اذا زنت فجلدوها. قال في الثالثه من ربيعه فبيعها ولا بظفير باب اذا اتاه خادمه بطعامه. وبه قال حدثنا حجاج بن هلال قال حدثنا شعبة قال اخبرني محمد بن زياد قال سمعت ابا هريره رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم اذا اتى احدكم خادمه بطعامه فان لم يجلس معه فليناوله لقمه او لقمتين ولي علاجه. باب العبد راع في مال سيده ونسب النبي صلى الله عليه وسلم المال الى سيده به قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب عن الزهري قال اخبرني سالم بن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما وعنه انه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول كلكم راع ومسؤول عن رعيته فالامام راع ومسؤول عن رعيته والرجل في اهل البيت في اهله راع وهو المسؤول عن رعيته والمرأة في بيت زوجها راعية وهي مسؤولة عن رعيتها والخادم في مال سيده راع وهو مسؤول عن رعيته. قال فسمعت هؤلاء من النبي صلى الله عليه وسلم واحسب النبي صلى الله عليه وسلم قال والرجل في مال ابيه وفي مال ابيه راع وهو مسؤول عن رعيته فكلكم راع وكلكم مسؤول عن رعيته. باب اذا ضرب العبد فليجتنب الوجه. ماویلو د زینت په دې خدای صاحب ټول نشي وهلي غرض دې چې تعلیم ورکول شي. تعلیم بالکل عمل دا بچیلا زویلا شاګرد دا
خو یاره په مخ سپېړه مو ورکوه. وبه قال حدثنا محمد بن عبيد الله قال حدثنا ابراهيم قال حدثني مالك بن انس قال واخبرني ابن فلان بن سعيد المقبوري عن ابي هريره رضي الله تعالى عنه وعن النبي صلى الله عليه وسلم قال وحدثني عبد الله بن محمد قال حدثنا ابو الرزاق قال اخبرنا معمر عن حماد بن ابي هريره رضي الله تعالى عنه وعن النبي صلى الله عليه وسلم قال اذا قاتل احدكم فليتنك الوجه قال ابو اسحاق الذي قال ابن فلان هو قول ابن وهب وهو ابن سمعان. بسم الله الرحمن الرحيم. من هذا قوله والخيل والبغال والحمير تركبونها. يمكن ترتبين دلته تبيها بهما. يوزري جهاد كذا سر أسبوط. فلذا أيام ثلاثة وذا دوا حسيني. يودا شخص سوار دروسوش بلكار دريش به. أو زمان الإمام سيفرد بايدا أس يوحي صدا وذا شخص سوار دوش به. فالدقة كلنا اختلاف थे पर टोल किताब الجهاد नूर सकात اختلاफ के निस्ता ولا يسمى لأكثر من فرس أستا فرازين بالضبط جبل منها خاص أستي والخيل والبغال والحميرة لتركبها ولا يسمى لأكثر من فرس يوصل سرطوا سندي يوم ولا أجر وكذا بل وكذا إجماعها. وبه قال حدثنا عبيد بن إسماعيل عن أبي أسامة عن عبيد الله عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم جعل للفرس سهمين ولصاحبه سهما أو من قال بدليل إلى الفرس سهمان ولصاحبه سهما أو زمان دليل عبد الله بن عباس ما تفتح من جبل أقل الحديث حاشية الإشتاء قال للوارث سهمان وللراجل سهم وقولوا اشتغل للفارس دين دين بسويليو دين يا تو मेरा था करिए अब के हम दोबारा देते हैं जो मेरा तदाबीर के हुदैबिये बखल्क रसूलुल्लाह मुबारक खैबर माल तقسیم او داغینه اتلس حصے جوړ کړي و ابو داود کې تفسیر ده یو حصے چار ورکړي مسلو کسان اتلس ورکړي او په حدیبیه کې څومره کسان کېدل سوه نو درې سوا دونه سوا پیاده درې شاه سوانان چې دونه سوا پیاده شي او درې سوا شاه سوانان شي نو درې سوا چې دوه کې دوه جوړي شپږ او دونه او کدرې سی ولا ورکه نو بیا نه جوړيږي نه او دونه سوشو یوي هغه تصریح کې تلسي علامات کوم دلیل او دلته ولا فارس نه فارس وایي هغه ولې فارس نه فارس خلق راځي قرآن کې راځي اجب عليهم بخيلك ورجلك او خيلنا السنه ندي مراد اگر چې خيل السنه ته وایي جمع د فارس نه اسبجام أنت خيلنا أصحاب الخيول مراد أصحاب الخيل مراد دي تلتم فرسنا صاحب الفرس مراد دي كتدبير روايات بشي سبق فرزين باو من قال دابة غيره بالحرب تبجع تابع قيادة كوال بالكل يوم مشهد القمندان إلى أستني ولدي كل شيء ولا أنت خبر الجهاد كل شيء بل سرق تعاون كل شيء دور مسيح به قال حدثنا قتيبة قال حدثنا سهل بن يوسف عن شعبة عن أبي سعد قال من البراء بن عازب رضي الله تعالى عنهما وعنهم أخبرتم عن رسول الله صلى الله عليه وسلم يوم حنين قال لكن رسول الله صلى الله عليه وسلم لم يجد أحوالي كانوا خبر الإمام كوا إمام نه تختی إمام تختی شکست دے لگا إمام بسنگو تختی إمام کو أشجع الناس ما شاء الله إن حوالي كانوا قوم رمانا وإنا لما لقيناهم حملنا عليه فانهزموا وأقبل المسلمون على الغنائم واستقبلونا بسهام فأما رسول الله صلى الله عليه وسلم ولم يفر فلقد رأيته وإنه لعلى بغلته البيضاء وإن أبا سفيان آخذ برجالها أبو سفيان بن حرب ندي أبو سفيان بن حارث بن عبد المطلب رسول الله عليه وسلم يقول أنا النبي لا كذب أنا ابن عبد المطلب باب الركاب والغزل للدابة الركاب لقص بنا غيتوي أو غرض تأثر من غيتوي جدا أخبيه بكي ورقلي به قال حدثنا أبو بن إسماعيل عن لكن لا بهتر كيو دا أخبيه بكي ورقلي غرده كبا كده خواهين في ديوش بنا بزور ورقه شاق خواهين كي بلا بزور ورقه او بلا بكي لك فيها مالي دي لفق بلا جبال وقت ساري من دوي كنا نصري دا شاق دا انداب مبيني بلياس نده بوسر زور ورقه نده يوچه تا موٹر سے کرتے نا کورے بوسر زور ورقه زور
جبانا هذا طبعا اللي لقي جبا غرستها بيحكي يعني بيابدي مسألة خوشي والبسيط. عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعن النبي صلى الله عليه وسلم أنه كان أقول دور ورقي أتدور بجكين مجيدون. إذا أرسل رجله بالغرز واستوت به ناقته قائمة أحل من عند مسجد الحليفة باب ركوب الفرس العري. وبه قال حدثنا عمرو بن عمرو قال حدثنا حماد بن ثابت عن انس رضي الله تعالى عنه قال استقبلهم النبي صلى الله عليه وسلم على فرس ما عليه سن في عنقه سيف باب الفرس القدوم. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا يزيد بن نور قال حدثنا سعيد بن قتادة عن انس بن مالك رضي الله تعالى عنه ان اهل المدينه فزعوا مرة فركب النبي صلى الله عليه وسلم فرسا يبيض حتى كان يخطبه او كان فيه قوم سفر زرنا كيها فلما رجع قال وجدنا فرسكم هذا بحر مقابله بين رجل كده غلبه وصلت شو جريات غلطه وي دامر تکړه شو باب سبق بين الخيل اتونو په مس کې مسابقه کول دا جهاد پرې نه اتونو غلاول استاغه مخي كذا ماذا مخي شابه به قال حدثنا قبيصة قال حدثنا سفيان بن عبيد الله عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما قال اجر النبي صلى الله عليه وسلم من الخيل من الحبيع الى الخيل كنا بيرت خير تلاقي ما استغفر كي او غلينا تصرف نو بیا پیرو گیا کما یو غلای وجود کې خطاقت پیدا شي شابه عثمان او مزمن ټول وته وي ها واجر ما لم يسمى من السنيه الى مسجد بني زريق قال ابن عمر رضي الله تعالى عنهما والمطبي من اجر وقال عبد الله حدثنا سفيان قال حدثني عبيد الله قال سفيان بين الحبيع الى سنيه 5 اميال او 6 وبين سنيه الى مسجد بني زريق ميل باب اسماعيل الخيل لسبقه وبه قال حدثنا احمد بن يونس قال حدثنا ليس عن ابن عبد الله رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه وسلم سبق بين الخيل التي لم تزمر وكان احمدها من السنيه الى مسجد بني زريق وان عبد الله بن عمر رضي الله تعالى عنهما كان في من سبق بها قال ابو عبد الله امد الغايه المطول عليهم الامد باب غايه سبق الخيل المزمره وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا معاويه قال حدثنا ابو اسحاق عن موسى بن عقبه ان نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما قال سبق رسول الله صلى الله عليه وسلم بين الخيل التي قد اثمرت فارسلها من الحفياء وكان امدها سنيه الوداع وخذ لموسى وكم بين ذلك قال 6 اميال او 7 وسبق بين الخيل التي لم تزمر فارسلها من سنيه الوداع وكان امدها اليوم المندى والكيهان وكان امدها مسجد بني زريق قلت فكم بين ذلك قال ابن نحوه وكان ابن عمر ممن سبق فيها ومنافة النبي صلى الله عليه وسلم وقال ابن عمر رضي الله تعالى عنه ادب النبي صلى الله عليه وسلم اسامه على القصواء وقال المسور قال النبي صلى الله عليه وسلم ما خرج القصواء وبه قال حدثنا ذكرنا اوذي لنور الصارون رستو شي شابتي قال حدثنا معاويه قال حدثنا قال سمعت انس رضي الله تعالى عنه وكان هذا النبي صلى الله عليه وسلم يقال له العطاء هذه وقلو فريق بكاتر كي غلفان مقطوعة القرن دوي دوخي مخكرني كان وقلي شوي هذه وقلو فكر أذي بني نم مشورة وها من هاونا توله مزان هذا ديكو بكر صديق هجرت لانشت وحضور پاک فبايا وانشتا أسواب ورطوي ها وبه قال حدثنا مالك بن اسماعيل قال حدثنا زهير بن حميد عن انس رضي الله تعالى عنه قال كان للنبي صلى الله عليه وسلم قد تصمت عبارة تطلق قال حميد وجاء اعرابي على بعوض وسلقها فشق ذلك على المسلمين حتى رماه وقال حق على الله الا يرتفع شيء من الدنيا الا وضعه ابو بكر النبي صلى الله عليه وسلم عن بيضائه قال رسل بعد شيء ولا بزور الفاتنه انا تصور مخكي برشوي هغه د حکړې بیا او دا د رسل بعد شوا چې بزور پاک وفات شو کنه دا لا قوت لا سپینا نو په مدینه کې او شام کې او کوخ کې بیا ولې کې ځان ورسره ترې لا دې کوم به رسل قال وانس رضي الله تعالى عنه وقال ابو حميد اهدى مالك الى النبي صلى الله عليه وسلم فقد اللواء وبه قال حدثنا عمرو بن علي قال حدثنا يحيى قال حدثنا سفيان قال حدثني ابو اسحاق قال سمعت عمرو بن الحارث قال ما ترك النبي صلى الله عليه وسلم الا وقته البيضاء وسناعه وامر تركها صدقه وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا يحيى بن سعيد بن سفيان قال حدثني ابو اسحاق عن البراء رضي الله تعالى عنه قال له رجل يا ابا عمر توليت من محمد قال لا والله ولكن ولى
على بغلة بيضاء وأبو سفيان بن الحارث آخذ بلجامها والنبي صلى الله عليه وسلم يقول أنا النبي لا كذب لم نعطي المطلب أبو جهاد النسائي. وبه قال حدثنا محمد بن كثير قال أخبرنا سفيان بن عوية بن إسحاق عن عائشة بنت طلحة عن عائشة أم المؤمنين رضي الله تعالى عنها قالت استأذنت النبي صلى الله عليه وسلم في الجهاد فقال جهادكن الحج. وقال عبد الله بن مريد حدثنا سفيان قال حدثنا معاوية بهذا وبه قال حدثنا قبيصة قال حدثنا سفيان بن معاوية بهذا والخليل بن أبي عمرة عن عائشة بنت طلحة عن عائشة أم المؤمنين رضي الله تعالى عنها وعنه عن النبي صلى الله عليه وسلم سأله نساؤه عن الجهاد والحج وكان الحج باب غزوة المرأة في البحر. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا معاوية بن عمرو قال حدثنا موسى بن عبد الله بن عبد الرحمن الأنصاري قال سمعت رضي الله تعالى عنه يقول دخل رسول الله صلى الله عليه وسلم على بنت من حنة فتكى عندها رجل ضحك فقالت لما تضحك يا رسول الله صلى الله عليه وسلم؟ فقال الناس من أمتي يركبون البحر لأفضل في سبيل الله مثلهم مثل الظبي على الأسرة. فقالت يا رسول الله صلى الله عليه وسلم ادعو الله أن يجعلني منهم. قال اللهم اجعلها منهم. ثم عاد فضحك فقالت له مثله أو مما ذلك فقال لها مثل ذلك فقالت ادعو الله أن يجعلني منهم. قال أنت من الأولين ولست من الآخرين. قال رسول فتزوجت عبادة بن صامت وركبت البحر مع بنت قرارة فلما خبرت ركبت دابتها فوقصت بها فسقطت عنها فماتت. فهو حمل الرجل امرأته في القبر دون بعض نسائه. وبه قال حدثنا حجاج بن منهال قال حدثنا مسلم بن عمر الأميري कटोरी भी आने आहाल में यदि के खिदमत के सफर क्योंकि लेकिन देखिए ना मुराई जरूरत नहीं था बाजी बतकली अब बोले बाजी बतकली ऐसा कहो कि जिहादी सफर मुझे सवाब दे हर ये तकादा की मां होदा जमा सवाब होशी ना बाजी बले खिदमत पूरी की बारे बारे निशी बोले हम कटोरी पूरी शी मुमसा बखदा कटोरी बोले के यो बोले क्या कुरान में इख्तार था। قال حدثنا يونس قال سمعت الزهري قال سمعت عروة بن الزبير وسعيد بن المسيب وعلقمة بن وقاص وعبيد الله بن عبد الله عن حديث عائشة رضي الله تعالى عنها كل حدثني طائفة من الحديث قالت كان النبي صلى الله عليه وسلم إذا أراد أن يخرج أقرع بين نسائه فأيدهن يخرج سمها خرج بها النبي صلى الله عليه وسلم فأقرع بيننا في غزوة غزاها فخرج فيها سهمي وخرجت مع النبي صلى الله عليه وسلم بعدما أمر الحجاب أبو غزو النساء وقتالهن مع الرجال. به قال حدثنا ابو معمر قال حدثنا ابو الوارث قال حدثنا عبد العزيز عن انس رضي الله تعالى عنه قال لما كان يوم احد انهزم الناس عن النبي صلى الله عليه وسلم ولقد رايت عائشه بنت ابي بكر وام سليم وانهما لمشمران لارى قدم سوقهما وقال غير وذن قال على مظنهما ثم تبرغانه في افواه القوم ثم ترجعان فتبلغانها ثم تجيئان فتبرغانه في افواه القوم. باب حمل النساء قرب الى الناس في الغزو. وبه قال حدثنا عبدان قال اخبرنا عبد الله قال اخبرنا يونس عن ابن شهاب قال سال بن ابي مبارك ان عمر بن الخطاب رضي الله تعالى عنه غزا مرودا بين نساء من نساء المدينه فبقي منهم جيد فقال له بعض من عنده يا امير المؤمنين اعطي هذا بنت رسول الله صلى الله عليه وسلم بنت مراد مسيح يريدون ام كلثوم بنت علي فقال عمر ام سليم احق وام سليم من نساء الانصار ممن بايع رسول الله صلى الله عليه وسلم. قال عمر وانها كانت تضرب ولدا خلاف يوم تصبر تخيط غندل معنا دیکھائی جو بشلے دا باب مداوات النساء جرحا بالقلب تخبر رشتہ دارا دلرونا تخبر خلقو شبها. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا بشر بن فضل قال حدثنا خالد بن زكوان عن الربيع بنت معاوية رضي الله تعالى عنه قال كنا مع النبي صلى الله عليه وسلم نستلم ونرد من الحرب ونرد القتلى فقالت النساء وبه قال حدثنا مسدد قال حدثنا بشر بن فضل عن خالد بن زكوان عن الربيع بنت معاوية رضي الله تعالى عنهما كنا نغزو مع رسول الله صلى الله عليه وسلم ونستلقى ونخطبهم ونرد الجرحى والقتلى الى المدينه باب نزع السهم من البدن. وبه قال حدثنا محمد بن علاء قال حدثنا ابو سلمة عن قريش بن عبد الله عن ابي بردة عن ابي موسى رضي الله تعالى عنه قال ربي
رمي أبو عامر بركبته فانتهيت إليه فقال إن هذا سهم فنزعته فنزع منه الماء ودخلت على النبي صلى الله عليه وسلم فأخبرته فقال اللهم اغفر لعبيد أبي عامر. باب الحراسة في الغزو في سبيل الله عز وجل. به قال حدثنا إسماعيل بن خليل قال حدثنا علي بن مسلم قال أخبرنا يحيى بن سعيد قال أخبرنا عبد الله بن عامر بن ربيعة قال سمعت عائشة رضي الله تعالى عنها تقول كان النبي صلى الله عليه وسلم سكن فلما قدم المدينة قال ليت رجلا صالحا من أصحابه يحرسني الليلة سمعنا صوت سلاح فقال أنا سعد بن أبي وقاص جئت لأحرسك ونام النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا يحيى بن يوسف قال حدثنا أبو بكر النبي حفص النبي صالح النبي هريرة رضي الله تعالى عنه وعن النبي صلى الله عليه وسلم قال تعيس عبد الدينار صاحب ترجمه لکھا جبت أروى دينار ودرهم بس بندے ہوئی منذ انتفاضي دين انتفاضي ہوئی ہاں والخليفة والخميسة لنوضي رضي وإن لم يطلع يرضى والإسقاط فقدر بهما لم يرفعه إسرائيل وردن بهما لم يرفعه إسرائيل ومحمد بن جحادة النبي حفين وزاد لنا عمرو قال أخبرنا عبد الرحمن بن عبد الله بن أبي أبي صالح النبي هريرة رضي الله تعالى عنه وعن النبي صلى الله عليه وسلم قال تعيس عبد الدينار وعبد الدرهم وعبد الخميسة لنوضي رضي وإن لم يطلع باب الإسقاط والخيرات والبسيط وإذا شيك فلن تخرج توبا لعبد آخر وإذا شيك أو كذلك الزخمشي فلن تقشى ندير جول نشي خيرا وتكيها أشعث رأسه مقبلة قدمه وإن كان الغيب استن جول دي نشيها وإن كان في ساقة كان في ساقة وإن استدر وإن شفع لم يشفع فتاسا كأنه يقول قد عزهم الله خيرهم الله طوبى مولى من كل شيء طيب وهي من في يطيب أو قد الخدمة في الغزو به قال حدثنا محمد بن عمر قال حدثنا شعبة عن يونس بن عبيد بن ثابت البناني عن نفس مالك رضي الله تعالى عنه قال صحبت جرير بن عبد الله فكان يخطبني وهو أكبر من أنس قال جرير إني لا إلى الأنصار يصنعون شيئا لا أجد أحدا منهم إلا أكرمته إذا الخدمة شبهها وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثني محمد بن جعفر عن عمرو بن ابي عمرو مولى المطلب بن حنظل انه سمع انس بن مالك رضي الله تعالى عنه يقول خرجت مع رسول الله صلى الله عليه وسلم الى خيبر اخذه فلما قدم النبي صلى الله عليه وسلم راجعا وبدا له حزن قال هذا جبل يحبنا ونحبه ثم اشار بيده الى المدينه قال اللهم اني احرم ما بيننا وبين هذا حي اللهم بارك لنا في صاعنا ومدنا. وبه قال حدثنا سليمان بن داود وربيع عن اسماعيل بن زكريا قال حدثنا عاصم بن مالك بن عينه عن انس رضي الله تعالى عنه قال كنا مع النبي صلى الله عليه وسلم اكثر ما منا الذي يستدل بكسائه واما الذين لم يعملوا شيئا واما الذين افطروا وبعثوا وعالجوا فقال النبي صلى الله عليه وسلم أو بعد من حمل مدار صاحبه في سفره. به قال حدثنا إسحاق بن مسلم قال حدثنا عبد الله بن عمرو أن همام بن أبي هريرة رضي الله تعالى عنه وعن النبي صلى الله عليه وسلم قال كل سلام عليه صدقة كل يوم يعين الرجل في دابته يحامله عليها أو يرفع عليها متاعه صدقة والكلمة الطيبة وكل خطوة يمشيها إلى الصلاة صدقة وذل الطريق صدقة وقدر رباط يوم في سبيل الله وقول الله تعالى يا أيها الذين بيسير ولا سامباري سعودي دي تريننج ولا كي سوچ فكر ولا كي والبسيطة. وبه قال حدثنا عبد الله بن منير سمع والنذر قال حدثنا عبد الرحمن بن عبد الله بن دينار النبي حازم عن سالم بن سعد الساعدي رضي الله تعالى عنه وعنه ان رسول الله صلى الله عليه وسلم قال رباط اليوم في سبيل الله خير من الدنيا وما عليها ورفع صوت احدكم من الجنة خير من الدنيا وما عليها والروح يروح الارض في سبيل الله الخطوة خير من الدنيا وما عليها وهو من غدا بصبي للخدمة. وبه قال حدثنا قتيبة قال حدثنا يعقوب أن النبي صلى الله عليه وسلم قال يبيت حتى يلتمس غلام من غلمانكم يخدمني حتى أخرج إلى خيبر فخرج بي أبو طلحة موطئي وأنا غلام أحق الحرم فكنت أخدم رسول الله صلى الله عليه وسلم إذا أخذنا نساء نزلا فكنت أسمعه مسجد يقول اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. ثم قدمنا خيبر فلما فتح الله عليه ذكر له جمال صفية بنت حيي بن أخطب فقد قتل زوجها وكانت عروسا فاصطفاها رسول الله صلى الله عليه وسلم يأتيه فخرج بها حتى إذا بلغنا سد صهبائه حتى فملنا بها ثم صنع حيثا في نزع صغير. ثم قال رسول الله صلى الله عليه وسلم آذن من حولك فكانت تلك وليمة رسول الله صلى الله عليه وسلم على صفية. ثم خرجنا إلى المدينة قال فرأيت رسول الله صلى الله عليه وسلم يحولها وراءه بعباءة ثم يجلس عند بعيره فيضع ركبته وتضع صفية رجلها على ركبته حتى تركعها. فسرنا حتى إذا يسرنا على المدينة ينظر إلى الخضر فقال هذا جبل يحبنا ونحبه
طريقة لا يركب البحر إلا حاج أو معتمر أو غاد في سبيل الله. جواب. حدثنا حماد بن زيد بن يحيى محمد بن يحيى بن حماد عن انس بن مالك رضي الله تعالى عنه قال حدثتني ام حرام ان النبي صلى الله عليه وسلم قال يوم ببيتها فاستيقظ وهو يضحك قالت يا رسول الله صلى الله عليه وسلم ويضحكك قال عجبت من قوم من امتي يركبون البحر كالملوك على الاسئله فقلت يا رسول الله صلى الله عليه وسلم ادعو الله ان يجعل لي منهم فقال انت منهم ثم نام فاستيقظ وهو يضحك فقال كنت ذلك مرتين ثلاثا قلت يا رسول الله صلى الله عليه وسلم ادعو الله ان يجعل لي منهم فيقول أنت من الأولين فتزوج بها عمر بن صامت فخرج بها إلى الرجل فلما رجعت قربت نبت إذ أركبها ووقعت فانتقت عنقها أو من استعان بضر.